صرف آواز چست کتا، بلکہ عملی طور آ پیش قدم ہم بوتا۔ یقیناً مارا ترس چہ وتی جندا ایں، مارا ترس اے زوراک و ظالماں چی نہ ایں، مارا ترس وتی جندے براتان ایں کہ ہمیش مئے حقا ہوں گرگایاں، ہمے زوراک و ظالمانی پجیا گوں مئے حقش گپتا، گٹگیر کتا۔ ما مولانا صاحب ءِ ہمت ءَ را داد دئیں۔ مولانا صاحب ءَ وتی اخلاقی فرض، وتی انسانی فرض او وتی بلوچی فرض سئیں نبائینتگاں۔ پہ اے گلزمین ءَ، پہ اے بزگیں راج ءَ، پہ اے لگتمالیں درت ءُ پچیں قوم ءَ۔ سنگتاں، سرزمین مئے مات ایں، اے زر مئے پہچان ایں، مئے پجار ایں۔ اے زر ءِ پہریزگ ءَ ادا ہمل جیئند ءَ بگر تا تنی وھدی تک اے ہسٹری کہ 200 و 300 سالے کہ مئے دیما ایں، چد و پیش ہوں اے زر ءَ را ادا محمد بن قاسم گوستا۔ آئی ءِ فوجانی قبر اورماڑہ ءِ نزیک ءَ شمارا رساں۔ اے زر ءَ سکندر اعظم ہوں گوستا چمدا چی بلوچستان ءِ سیستان ءِ زر ءَ تک ہوں مرتا۔ ما وتی زر ءِ پہریزگ ءَ زاناں، ما وتی سرزمین ءِ پہریزگ ءَ زاناں، ما وتی قوم ءِ رکینگ ءَ زاناں، ما وتی دود ربیدگ و ثقافت ءِ رکینگ ءَ زاناں۔ اے سوج ءَ تو مارا مدے کہ تو اے وڑ بکن، تو آ وڑ بکن۔ تو ہنو مئے سرا ڈومینیٹ ئے۔ ما 7000 سال کہ وترا پہریز ہوتا۔ کوہنگ ءِ اے کوہیں کلات کسی پس ءِ میراث نہ آں، ما گوں سگاراں گپتگاں۔ یقیناً مزاحمت مئے خون ءَ رمان ایں۔ آ مزاحمت مئے ادے دھرنا ءِ شکل ءَ بہ بیت، آ مزاحمت مئے قلم ءِ، آ مزاحمت مئے تحریر و تقریرانی شکل ءَ بہ بیت۔ یقیناً تئی اے ظلم ءِ خلاف ءَ ما مزاحمت کتا پیداکاں، مزاحمت دیما بھی کناں۔ چاہے آ تئی سامراجانی طاقتانی خوشنودی بہ بیت، چاہے تئی جند ءِ ساہوکاری بہ بیت، ما تئی ساہوکاری نہ منتا، نہ منن۔ اے سرزمین، اے زر، ادے مڈی میگاں، ما اشاں پہریزاں۔ تو لوٹے چما، تو لوٹگا نئے۔ تو مرگا گوں سندا برگا ئے۔ تو باید انت تو چانوگر بوتینے، مئے کرا وتی دست ٹال کتیں، ما ترا بداتیں۔ ماتیں گلزمین بلوچستان ءِ واہند ما ہاں۔ گوادر ءِ سنگتانی گوما من سک باز گلہ بوتا۔ ہما ٹیمبا کہ مشرف ارا ءِ ٹیمبا گوادر ءِ سنگتاں وتی زمینانی بہا کنگ شروع کت، ما اسٹیٹمنٹ پہ اسٹیٹمنٹ ءِ چکا دا، بی ایس او متحدہ ءِ ٹیمبا کہ بابا وتی زمیناں بہا مکنے، ورنہ شما چو فلسطینیا بے۔ اے یہودیاں اے تئی سرا قبضہ کناں، انچوش کہ فلسطین ءِ سرا بوتا، انچوش کہ فرانس ءَ کتا افریقہ ءَ، انچو کہ امریکہ ءَ دگہ دنیا ءِ ملکانی سرا ڈیوائیڈ اینڈ رول انگلینڈ ءِ پالیسی ءِ تحت ءَ کتا پیداکیں۔ ہمے تحت ءَ اے مارا و شمارا ہوں بہر و بانگ کن، بلے گوادر ءِ سنگت زر ءِ دمبا کپتگ اتاں۔ ارباں کرباں روپی ءِ زمینش بہا کو، آہاں اے گپ نزانت۔ سنگتاں، شما نشتگے، بلکہ شمے توکا ہوں یک دو مردم انچو بی بی گوں۔ شما بلے اے گپا را نزانت کہ اے زمین مئے نیاں، مئے پت و پیرکاں مارا سنبھالگ ءِ واسطہ داتگاں۔ اے زمینانی پہریزگ مئیگیں، اگاں کسارا 8 و 10 ایکڑ استی، اے مئے آؤکیں پدریچ ءِ امانت انت کہ آ رداں پد مارا آہاں سر کنگیاں۔ بلے ہما ٹیمبا کہ مارا مولانا ءِ وڑیں مردمے دست بکپتیں، ہمے وڑ مزاحمتے بکتیں، اے ظلمانی خلاف ءَ یقیناً مرچی 20 20 سالے یا 19 سالے، ما شما گڑا اے وڑ در پہ در نہ بوتگتنے، ادا نہ نشتگتنے، ما وتی گوادر وت پیرس جوڑ کتگ ات۔ بلے دیرا ء درست ء مولانا یک گپے کلیئر ایں کہ سول سوسائٹی بلوچستان بہ بی یا دگہ مکاتب فکر سنگت بہ باں، اے نیریٹو، اے بیانیہ کہ ترا گون ایں، ما تئی بیانیہ ء ہمراہ ایں۔ ما ہما ٹیم ء تک تئی بیانیہ ء ہمراہ ایں کہ تئی پاد نہ لرزاں۔ تو پشتا نہ ہٹے پہ بزگیں قوما۔ مارا مئے لیڈراں سک رد داتا۔ گوستگیں لیڈراں مارا سک ریپینتا۔ چار چار رندا آں وتی نظریہ چینج کتا، بدل کتا۔ بلے چرتو مارا ہمے لوٹیں، ہمے واہگیں، مئے ہمے اوستیں کہ نہ تو بدل بے، نہ پشتا کنزے و نہ مرگا ترسے۔ یقیناً تئی راہ سک مشکلیں۔ ترا چو مئے وڑا بیہار و پاتراپ کایاں۔ ترا سیاہ کانچو پاتراپ دیاں۔ ترا ڈیتھ اسکواڈ ہم پاتراپ داں۔ ترا جرنل و کرنل ہم پاتراپ دیاں۔ بیہار دیاں۔ ترسیناں۔ بلے ما ہما وہدی تئی گوما ڈٹتگیں، اوشتاتگیں۔ گوادر ء مخلوق ء گوما، بلوچستان ء مخلوق ء گوما، لیاری و ملیر ء عوام ء گوما کہ تو چو کوہیں کالاتے ء مئے دیما مک ببو۔ گوادر ء ایشوز بہ باں، آ صرف گوادر ء نیاں، گوادر ء الگیم و الس و عوام ء نیاں، آ کلیں بلوچ ء گاں، سجیں بلوچستان ء گاں، آ گڈاپ ء بگر تاکہ جیونی ء درا۔ مئے درستانیاں، پرچہ گوادر ہم مئے باسکیں، گوادر ہم مئیگیں، ہمے رنگا کہ کلات مئیگیں، ہمے رنگا کہ بارکھان مئیگیں، ہمے رنگا کہ نوشکی مئیگیں، ہمے رنگا کہ مند مئیگیں۔ سنگتاں بیال مبے۔ زیئیں گپ بوتگاں ہا زمینانی بہا کنگ، بلے نوں گوشنا ممرے وتی زمیناں دیمترا خدا ء بچارے پاکیں ہاوند ء نام ء کہ بہا مکنے، پرچہ تئی زمین تئی پت و پیرکاں ترا داتگاں کہ تئی آؤکیں نسلانیاں۔ تو اشانی کلیتدار ئے، ترا اشانی بہا کنگ ء ہچ موکل اجازت بایدیں دئیگ مہ بیت۔ ورنا انچوش گوشن کہ آمانی وتی سینسز کہ شما ادا ڈسٹرکٹ گوادرا 1.5 لکھ کنے۔ اگر 20 30 سال رند آتگ 40 لکھ مردم بیاراں بنندارینا، گڑا ما شما ہمے دھرنا ہوں دات کت نہ کناں، نے کہ انو مئے شمے بلوچانی حال من کراچی ء حال ء۔ انو مئے ملیر ء زمین مئے شمے دیما آیاں۔ سنگتاں راجن پور چہ شما برتگیش، جیکب آبادش برتا۔ ڈیرہ غازی خانش برتا، ملیر و لیاری و گڈاپش برتگا۔ آیا ما شما دستا انچو سرے چیرا کننے، نندنے، کمرزانیا بندنے کہ گوادرا ببرا، چمالنگا ببرا، ریکودکا ببرا، سویا ببرا، حبکو پاور پلانٹ زرتشتا سجی پنجاب آرا بجلی دئیگایا۔ بلے ما بلوچستان مردم پہ چراگیا زرگایا۔ ما یک گپے سول سوسائٹی ء طرف ء شمئے دیم ء کلیئر کنگ لوٹاں کہ شما ہوں سول سوسائٹی ء بہر ئے، چاہے آ ہر ڈپارٹمنٹ ء بہ بی، ملازمے بہ بیتیں، بزنس مینے بہ بیتیں، وکیلے بہ بیتیں، ڈاکٹرے بہ بیتیں، ہر کس بہ بیتیں۔ سول سوسائٹی ء توکا بیائے، وتی حقانی واسطہ قدم بجنے گوں۔ آل پارٹی گوادر ء مثال مئے دیما ایں۔ ما ادا آل پارٹی گوادر ء یک سنگتے نہ نندیں کہ مولانا ء ہمراہی ء گوں ما نشتا گوں۔ مارا شمارا اے وڑ بوگی نہیں۔ ما شما سول سوسائٹی والا نے۔ ما مولانا یل نہ دینے جب تک مولانا مئے بیانیہ دیما برگائیں۔ ما چو پارٹیانی وڑا سیاست نہ کننے۔ بانداتی وتی ووٹ بینک ء نہ چارنے۔ پارلیمنٹ ء واسطہ نہ سوچنے۔ ہاں، کہ شما شتگے پارلیمنٹ ء، مئے حق مارا نہ داتا۔ سنگتے منا شگان جنگا ات، دوشی گلزار تو باندا روگا ئے، بلے مولانا ءِ مقصد پارلیمنٹ اے۔ اڑے ظالم، مولانا ءِ مقصد پارلیمنٹ بوتی، بلے مولانا ادا نہ نشت، سیاہیں گیٹ ءِ پوجے کو، آنی بوٹ پالشی کتا، مولانا وت شم پارلیمنٹ ءَ را داتگ ات۔ اگہ مولانا آئی جماعت فیصلہ کن کہ مولانا اوٹا بوشت، گڑا پرچہ نہ اوشتی؟ بلی۔ سنگتاں، گوستگیں روچا نام نہادیں کاغذیاں، سیاہ کانچ والاہاں تربتا واجکارانی خوشنودی حاصل کنگا، بلکہ وتی جیبانی پر کنگا و دومی واجکارانی فرشتہانی گوشگے مطابقا بارڈر ٹریڈ یونین گوشی ما پروشتا۔ او ٹوکن اش داتا لہتیں سیاہ کانچ والاہانا، تپنگیانا۔ مرچی ڈی بلوچ تربتا ٹوکنانی ریٹ لگتا۔ یقیناً اے بارڈر میگے۔ ما صداں سال ساری مغرب ءِ گوما، ایران ءِ گوما بزنس کتا، پیداک ہمائی کی پشتا لاپ وارتا۔ تو مارا ہچ نہ داتا، تو مئے پلتگا، نوں مئے ہمے بارڈر ایں، ہمے زرے کہ ما ادا ماہی گریں وتی چکانا وانینے، ہمے بارڈر ءِ پشتا کہ ما بزنس کنیں وتی چکانا وانینے، وتی اسپیت پوشیا داریں، وتی اسپیت ریشیا پجارا برقرار دارگ لوٹاں۔ اشرا تو مختلف حیلہ و بہانہ پچ گرگ لوٹے۔ او تو پچ گتگن بی کہ بلوچ بزگ بہ بی، چانوگر بہ بی، پنڈوک بہ بی، تئی دستا دیما ٹال بکا، وتی حقا مزانتے۔ مئے لوٹ ایں کہ سول سوسائٹی ءِ لوٹ ایں، گوادرا بگر، بلکہ جیونی ءِ بارڈرا بگر، کہیرتوک، ٹھیک ہے، دشتوک، عبدوئی، جالگی سمیت کہ چاگی تفتانا برو، اے بارڈر پچ بہ بیتے۔ یک کہیرتوک اے دشتا پچ بوتا، سجیں بلوچستان ءَ لاپ داتا۔ چو دست ءِ دلاں یادا۔ اگہ زالبولی ہم بلوٹیتے، گاڑی ءَ زرت و آدیما استیں پہ وتا ٹریڈ کت کنتے۔ بلے تو اشرا چپ و چوٹیں راہانی توکا گوازینتا، یک پوائنٹے، کراسنگ پوائنٹے داتا کہ جی، شما و پنڈوکے، شمارا ما ہر چیز دئیں، ہمائی بزورے و بنندے۔ ما پنڈوک نہ آں، ما اے سرزمین ءِ واجہ آں، ما اے زر ءِ واجہ آں، اے مڈیانی واجہ آں۔ تو کئے کہ مارا پنڈوک جوڑ کتا؟ او کدینا تک مارا پنڈوک جوڑ کنے؟ تو گوشے مولانا کامریڈ سنگت مہرنگ و گلزار تئی راہ دیما رکاوٹاں۔ انا، تئی راہ دیمے رکاوٹ باشعور عوام ایں، بلوچ قوم ایں، بلوچ پسگاں۔ ما زاناں تئی بھئی بلکہ پلان بی کہ باندا ما کامریڈ مہرنگ ءَ مولانا صاحب ءَ را ایلیمینیٹ بکنی۔ تو کتا و تو کنے۔ بلوچ ڈائسپورا را تو کینیڈا ءَ بانک کریمہ شہید کو ٹیکنیکل اندازے ءَ، ہمے وڑا تو ساجد ءَ را سویڈن ءَ کشت۔ گڑا مولانا ءِ کشگ تئی واسطہ و سک ایزی ایں۔ بلے ورنا مولانا را ہما روچا اے نیریٹو گون انت کہ تو آرا دست جت، گڑا مئے دست باں و تئی گورجیگ بیت۔ مولانا ہدایت الرحمن۔ منی واجہاں، نوں کہ شما پاد اتکگ ئے وتی حقانی لوٹگا، انچش کہ مئے نعرہ مزاحمت زندگی اے، یقیناً شمارا وشیں بانداتے لازم رسیتے کہ پرچا تو نوں روڈانی سرا در اتکگ ئے، تو دگانی سرا در اتکگ ئے، تو مرچی دا وائی چوکا نشتگ مزاحمت کنگا ئے، تئی مزاحمت ءِ بروردا تئی آؤکیں نسل، تئی پدریچارا تو لازم دیئے۔ بلے شرط ہمیش انت کہ ترا ثابت قدم بوگی انت، تئی قدم پشتا مکنزاں۔ تو لالچ مزورے، وتی جند ءِ ترسا ختم کن، گڑا تو قوم ءِ گپا جت کت کنے۔ وہدے کہ تو لالچی بے، کلدار ءِ دمبا کپے، مال و مڈی ءِ دمبا کپے، اشانی وشیں گپانی دمبا کپے، او سارتیں اے سی لوٹے، گڑا تو کٹے۔ آؤکیں 50 سالا نہ بلوچستان ءِ نام و نشان بی، نہ بلوچ ءِ نام و نشان بیتے۔ مرچی اگاں کامریڈ آمنہ کراچی ءَ در اتکا مزاحمت کنگا ایں، بلے ما گنداں گوادرا ہوں مولانا ہدایت الرحمن درتکا پہ بلوچ ءِ، پہ سرزمین ءِ، پہ انسانیت ءِ واسطہ۔ مرچی اگا ڈاکٹر ماہرنگ شالا مزاحمت کنگائیں، ڈاکٹر صبیحہ مزاحمت کنگائیں، مرچی تربت سول سوسائٹی ہم ورنا مزاحمت آیاں، مرچی پنجگور سول سوسائٹی و گوادر سول سوسائٹی ہم سنگت مزاحمت آیاں۔ سنگتاں، یک دھرنا انو ادا مرچی اسٹارٹ نہ بوتا، بلکہ بلوچستان ءَ دگہ دو دھرنا چلگائیں۔ زیکیں روچا یک سرداریا، یک پٹویا، اسٹیٹ ءِ داشتگیں نام نہاد سرداریا، یک پتے ءِ دو چک و یک کزنے کشتا، دگہ دو ٹپی کتا۔ آ پیر مرد من کچیا بائی پاس روڈا نشتا، وتی چکانی لاشانی گوما نشتا، او کچیا مزاحمت کنگائیں۔ تو دگہ دو گونڈو بلوچ چہ بلوچستان شاہ دربرا چست کتا یونیورسٹیا، مرچی بلوچستان ءِ نودربر آدا بلوچستان یونیورسٹیا ہوں نشتگاں، وتی دوئیں گونڈوانی بازابی ءِ واسطہ مزاحمت کنگایاں۔ اے لوٹ کہ استاں، اے لیگل آں، اشانی توکا ہچ چشیں لوٹے نیستیں کہ تو آرا بگوشے کہ جی تو غیر قانونی گپے جنگائے۔ ارے ظالم، ون یونٹا چی رند تو وتی آئین بنائیں، کنکرنٹ لسٹ ختم کنگا ترا 40 سال لگ گئے۔ یک 18ویں ترمیم نام نہادی تو داتا، پدا آئی رول بیک کنگائے۔ ما زاناں کہ تو مارا پہ ہلو ہالو نہ دیئے، بلے بے حال مبو۔ اے گوادر ایں، اے گوادری حلوائی نہیں کہ تو ورے۔ اے گوادری حلوا ہاں تو وارث نہ کنے، رندانی دیارے۔ تو وتی نیت مئے دیما پدر کتا۔ تئی نیت ہمیش انت کہ تو ادا ٹائمنگ سسٹم ءِ سرا کتا، تو ادا محدود پیمانہ ءَ ماہی گیری ءَ را کتا، تو ٹوکن سسٹم کتا بارڈر ءَ را۔ آئی کی وجہ اش انت کہ تئی نیت اش انت کہ تو بیائے منی کرا، منا بچکے، منی پاداں بکپے، پدا من وتی کارے کشگ ءِ واسطہ ترا استعمال بکنی، او ترا نون ٹوکنی بدی۔ یقیناً ما تئی نیت ءَ زاناں، بلے ما تئی پالیسیز ءَ کامیاب بوگ نیلاں۔ آخری حد ءَ تک ما اشانی تئی پالیسیز ءَ کامیاب بوگ ءَ سوبمندی ءَ نیلاں، تاکہ مئے ساہ روتیں جبین ءَ ما۔ مرچی ریکوڈک ءِ چے حال انت؟ مئے شمئے دیما انت۔ پاکستان گوشی 48 پرسنٹ منی، چائنا گوشی ہمے گوجوار کہ 50 پرسنٹ منی، بلوچ ءِ جند ءِ سرزمین ءِ ریکوڈک ءِ گوشی تئی 2 پرسنٹ آں، پدا گوشی تو 2 پرسنٹ آں، ہما ٹیمپا بدے کہ تو وامدار ئے، قانونی داؤ پیچانی توکا ترا من وامدار کتا، منی وام ہم بدے، نوں ترا 2 پرسنٹ آ تئی آ دئی۔ دے ظالم، زر منی ایں، مڈی منی آں، بارڈر منی ایں، ما تئی چمداراں۔ آؤ اے قوم بنے۔ بھئی ما قومی وسکاں، مئے وتی زمین ایں، مئے وتی دود و ربیدگاں، مئے وتی پجار ایں۔ مئے وتی بلوچی جامگ و پشکاں، ما و قومے آں۔ مئے وتی زبان آں، مئے وتی براہوئی، جدگالی، بلوچی زبان آں، ما وتی زبانانی سرا فخر کناں۔ ما تئی چیا چمدار ببیں؟ ما تئی چیا پاداں بکپیں؟ ما تئی چیا باہوٹ ببیں؟ سنگتاں، گپ بازاں، بلے گرمیں گوادریں اور دگہ اوں بازیں سنگت گپ کن، بلے سول سوسائٹی ہر ٹیمبا، ہر وہدا، ہر ظلم خلافا، ہر کس کہ درکے آئی کی ہمراہیں، بلکہ پیش پیشیں دیما قدم جاں، انشاءاللہ پشتا نہ ہٹنتے مئے سنگت۔ سنگتانی، واجہانی لک منتواراں۔ یک نعرہ من جنی۔ شما بگوشے بلوچستان ہمارا ہے۔ ایف سی والے دور ہٹو، بلوچستان ہمارا ہے۔ میرین والے دور ہٹو، بلوچستان ہمارا ہے۔ کوسٹ گارڈ والے دور ہٹو، بلوچستان ہمارا ہے۔ جنرل کرنل دور ہٹو، بلوچستان نیستی۔ تو چہ کجا لانک بستہ و پیداکے؟ پدا مارا مئے پجارا جست کنے کہ تو کجا روگائے؟ بابا، من ڈورا بوتگوں، وائی چوکا پیداکوں، مولانا دھرناہا۔ تو کے؟ تو وتی پجارا منا بکن۔ تو درآمدی ئے، من اے ڈیہہ ءِ واجہ اوں، اے منی گوادر ایں، اے منی پنجگور ایں، اے منی مستونگ و منگوچر و کوئٹہ ہاں۔ سنگتانی واجہانی لک منتواراں۔ مہربانی۔